السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار القرآن طرفا چی ساتھی سوال کہ یک کچکی اگر مردمی گوا ٹچ بہ بی تو ایشی چی آئی گد پلیت باں یا کہ آئی وضو پرشی یا انا؟ تو منی عزیز، کچک کے پہ ٹچ بوگا چی مردمے وضو نہ پرشی، نہ کہ مردمے گد یعنی کہ پلیت باں۔ ہاں، اگر یک کچکی ناپاکی سرا بوتا اور ہما تری آئی جسم سرا موجود انت، نو ای صورت اگر یک مردمی را ٹچ بہ بی تو صاف ظاہر انت کہ آئی گداں پلیت کنت۔ لیکن کچک کے یعنی کہ انچو جندے جسم کے مردم را ٹچ بکن، ایشی چی مشکل نہیں۔ ہاں، اگر آئی لبز مردم را بلگا تو کچک کی ہمیں لبز و لعاب ناپاکاں۔ یہ اگر کاشی بچٹی تو ہفت رند شودگ لوٹیت۔ بس آئی ہما لعابانی وجہ چی۔ باقی آئی جندے جسم مشکل نہیں۔ جندے جسم اگر اشکن تو پرواہ نیست، نہ کہ ایشی ٹچ کنگا چی وضو پرشی۔ باقی ایشی لبز اگر گدان جاگے لگاں گڑا جاگہ شودگ ضروری انت۔ تاہم مردم وضو نہ پرشی۔ وضو ہما ٹیما پرشی کہ وضو پرشگے چیز ظاہر بہ بنت۔ جیسے کہ کچک بوا خون درے یا انچو مردم ار دگہ وضو پرشگے جو اسباب آں، آ چیز یک چیزی صدور بہ بی، ظاہر بہ بی، گڑا نو مردم وضو پرشیت، ورنہ چو وضو نہ پرشیت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چہ مطمئن بیت۔